من روگا ماسی میتگا تو چک نشتگاں گلور گون نے۔ من گوشتا نی گلور و ملکا چہ ختم بیتا بلے اے چک انگا گون نے۔ شمے گلور کیا اڈ کتا دستاں جالا کبتی دست شاں۔ گلور کیا اڈ کتگا؟ اے گلور گتگاں۔ کجا گتا؟ کاتورا۔ وت اڈ نہ کنتے؟ وت اڈ کن نہ مانے۔ ساری ہر کسا وت اڈ کتا وا؟ او، او، دار۔ برے برے اڈ کنے۔ ہاں؟ برے برے اڈ کنے۔ تو اڈ کنگ زانے؟ ایلی ربڑ وا، ہمیں گاڑیانی ٹائرانی ربڑاں، سائیکلانی۔ آ چک نہ ورا۔ شنگ شما چیک شکار کنے۔ اے مئے کمپان گلا پر بری جنتے۔ مئے کمپان پری بیا شمارا پیش دارانی بری گلاں جنے مئے کمپان وانچو بھی گلا گجی بارگا را پری مرچی چک دیتگاں بلی کایاں جننتے۔ بری شاباش، بیائے۔ چکاں شکارے ملتا، آؤ جنتی شاباش۔ جنتے۔ چا ہمے آمڑی سر پری۔ آ، یکے جتے ماشاءاللہ۔ اشی ماشاءاللہ، اشان دو شکار کو انگا چی آمڑی سر پری۔ یکے چون سوری۔ دلاپ کتا شما من گجی باگا رنگو۔ فاطمہ مرو تو کمبتی پشکا رواں۔ مرو، مرو۔ شما مرو اے چوک درو شنگو حیرانا شکاری اتکگا مرچی۔ دو ما؟ ابے۔ دو جتے یکے کمینی ہمڑی سرا مکپی۔ گلہ پرا ہمڑی۔ اے مئے چوک سجیں حیرانا۔ فاطمہ باران بھی مرچی اتکگا مئے لوگا مئے باگا رنگو حیرانا بیا ایشاں۔ دست مجنتے نا؟ بے نصیب چون سسورے۔ شچار چون سورے باران وارتے۔ شمارا وا؟ اے نہ نوا، فاطمہ نوا۔ ایشاں دو ماشاءاللہ کشتنگا سیمیگا چارگا۔ شیشی سرانکا دگہ دو استے۔ جنگ انتی نی برے لگی نہ دو کشتے شکار کتے۔ اے چوکاں مرچی من شری شکارے پیداشتا۔ چتن سنگ؟ انگا یا پٹگا سائے کشتگے۔ چوک من گلینتا۔ وہ ہمشانی گلورانی ڈوک شانی سرا لگا۔ فاطمہ، چے کنگے تو؟ چی لیبا ایڑے؟ ہاں؟ چے لیبا تے؟ کابرگے؟ تو کابرگ زانے؟ بارامی فاطمہ ای۔ چاراں فاطمہ؟ ریکاں پندگے تی ماترا جنتے۔ بارام تو بھی ریکاں پندگے۔ سیست تی گلور۔ بندی مور مورا۔ باگارانی جنک جنگا شی گلور بھی کمی سیست۔ ماسی ایشی والا گو۔ ہاں۔ ایشی مارا راہ دینے ٹک ٹاک۔ چے گوشی؟ شمارا راہ داتے نے ٹک ٹاک۔ ٹک ٹاک شمارا راہ نہ دیا، شمارا یوٹیوب راہ دیا۔ چیا بلی شما مشہور بیتے، مردم کایاں شمارا براں شی مئے باگاراں جنا۔ دگرانی باگاراں نہ جنے، کلی باجی باگاراں جنے۔ اے گلور چکر گا کے کتا؟ 30 روپیہ؟ ما شمے کدا بیتی کہ ما وت اڈ کتگاں۔ کسانیا۔ ربڑ ہے، ٹیوب والا ربڑ واسطہ ما ہمیں ٹوپ والا ربڑ زرتگاں وا۔ انا اے چی ٹوپ نے، سائیکل ہے، موٹر سائیکل ہے۔ مرچی بانی لوگا بانی شرافی والا مہمان اتکگاں۔ بانی دزگواریں بھی، سیادیں بھی شرافی اچ اتکا بانی سہیلی ہیں۔ یک باگارے برزیں چو ترسی نہ شتا برزا درچکے ٹالا لرزینگے۔ بے کپی شمے چکا شمے کمیسا راو۔ آؤ، کرائے تے ڈنا شاباش۔ اینگا زندگی ڈنا کرائے۔ شو پدا دگہ دو شکار کو۔ اے پدا ہمایانی رنگا وا۔ ہما برزا چشمہ لائن۔ آؤ۔ ڈنا کرائے تے چار کشتگے ماشاءاللہ شما چون شارے کشگا وا۔ شما مرچی باگار ختم کتگا مئے باگے۔ چار کشتگے انگا شی آنی مئے کیا۔ تو دو سرا پٹگنتے۔ یکے شی دا دیتگے شی کنر سرا بھی یکے آ۔ چارتی کشتی گڑا۔ سیاہ ہے نا؟ چارتی مری چکا دور نہ دیتی۔ خوشی، خوشی چارنی۔ مئے چک دلاپاں، جالا نہ رواں۔ آ ماشاءاللہ اصل ترساں بھی نہ۔ اے۔ ما کشگو نزانی، ما کشگ بزانتی ترا گوانک کتگا مرچی۔ شرے شما منی دیما کپتے۔ لگتی؟ لگتگی۔ مو؟ لگتی سنگ؟ اے گلے نے تو چہ جن نے غائب بیگی۔ دیرا صدیق ترا سنگ لگن کمبشنی۔ صدیق اٹ۔ سنگ لگنتے۔ گل اشی لگتا بلے گار ایں۔ من گوشاں نگا جی بگر چک گوشگنتے گل منی دپا بھی گل آئے گی۔ کنرے باگار ات کشی دا امڑی سرا۔ ادا اے کامیاب بیتا۔ جتے۔ آئی۔ چارا؟ چست کنی؟ لاشا چست کنی؟ اور چست کنی برے ڈنا کرائی تھی بولے نا؟ چست کنی شاباش۔ شی یکے پدا ادا کشتے۔ ہاں، یکے پدا اودا دیتے۔ دیرا صدیق تو۔ صدیق ترا سنگ لگا اٹ کمبا۔ پدا دگرے دیتے گے۔ اے ماشاءاللہ چک نیا سک ہوشاراں باگارانی کشگا، مئے چمانی آئیگا، اے ماشاءاللہ درچکاں چارگاں کلی گندنتے۔ ہاں، اے بھی دور داتے۔ دمبا زیر لٹے گا۔ مرت۔ اے مرت۔ ہاں، اے بھی جتگے شی آرگنتی۔ بری کرائی کارا دار دی۔ دار دی کارا۔ آ ادا باگار شکارا ایں، ادا اے لیب آیاں۔ چارتنتے اتکاں وتی جایا لیب ترسگاں باگارانی کرا۔ ہاں؟ بیا گڑا نزدیک ابے تی آواز نہیں آئے گی۔ چے گوشگے؟ ختم کتا؟ چکا کشتا؟ پنچ۔ پدا دگہ روچے پدا بیائے گڑا نا؟ برو۔ شاباش۔